الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ واصحابہ وبارک وسلم۔ بنگیج کنان گو اللہ ناما کہ مزن مہربان و باز بخشوک انت۔ ستا و ساڑا ہما رب زیبیت کہ اے درستیں مخلوقاتی اڈ کنوک انت و آیانی روزی دیوک انت و گناہ و بدیانی پہل کنوک و درگوز کنوک انت و ہنچو دروت و سلام دیم دیان پہ درین نبی محمد صلی اللہ علیہ وسلم و آئی چک و لوگ مردم و ذریات، بیل و یار و اصحاباں و ہنچوش دروت و سلام دیم دیان پہ شما مئی عزیزیں گندوکان و چاروکان، ما ہر کنجیا چہ اے بلوچستان یا ڈن چہ بلوچستان ملکاں ہستیت و مئی مراگشا گندگیت۔ مروچی شما گوں ما ہوریت 16می مراگشا راجدپترے کہ تاریخ بلوچستانا پٹ پول کنت۔ ما چہ پیش از تاریخا وتی راجدپتر شروع کتگ و تا ادا رستگیں 15می پروگراما کہ ما خانات کلاتا کمکی شمی خلاصہ و شمی دیما پیش کت و پدا اے مراگش تہا مرچیگیں روچا پدا ہما بحثا پدا ما دیما برگیں۔ ہنچو کہ شما زانت، غیر چہ زمانگ اینگو صفویان انت، آنگو مغلان آتکگ انت، اینگو افغانان ہنزور جنگ انت۔ یک حصہ نیمگا گوہرام و چاکر انت، بلے ہستن یک کنڈے دگر کہ بلوچستانا شایگانین و فراوانین و مزنین بلوچستانا، ما آ شرقی بلوچستان نیمگا کہ کلات نیمگا ہم کہ چہ پیش چہ رندانی زمانگا چہ ہما کرمانا کہ ایلخانیانی زمانگا برز کوہی و بارز کوہی و براہوئی چہ اونگو در بیتنت و دگہ ہلکیاں شتنت پہ نوکین و آرامین جاہان، پہ نوکین کہچرا دیم پہ کلاتا جہگیر بوتنت و آیاں پہ بہترین زندی، پہ بہترین کہچری، پہ وتی مردمان، پہ بہترین اقتصادی مجبور بیتنت کہ پہ حکومت و ریاست واسطہ فکرمند ببنت۔ و ہنچو کہ ما اشارہ کت، خانات کلات زمانگا تقریباً 230 سال لگگ انت۔ یہ مزنیں عرصہ ای۔ بلوچستانی تاریخ تہا یک مزنین حصہ خانات کلات زیرگ انت کہ آیان بہ ترتیب و مرتبہ چہ 1511 تا 1945، 46 خان یار احمد خانی زمانگا و پاکستانی اڈ بیگا اے سلسلہ وار حکومت و ریاست کتا۔ ہنچو کہ پیشی ٹیما ہم گوشگ بیت، چہ میر کمبر و میر واڑی آ شروع بیت و میر عمر و میر چاکر شہک پدا آیانت و میر بجار و ہنچو یہ ٹیمی پدا مغلان کاینت و میر حسن و میر احمد خان، میر مہراب خان، میر سمندر خان، میر احمد خان، میر عبداللہ خان، میر محبت خان، میر التیاز خان، پدا میر محبت خان، پدا میر نیاز خان و میر محمود خان و انگریزی زمانگا کہ دومی بہر انت چہ خانات کلات ریاست و حکومتا میر مہراب خان، میر شہنواز خان، میر نصیر خان دومی، میر خداداد خان، میر شیردل خان و پدا میر خداداد خان دومی و میر محمود خان دومی و 23م میر اعظم خان و میر احمد یار خان و رند چہ آئیا ہم میر داؤد خان و رند چہ آئی ہمشن کہ اے سلسلہ خلاص بیت۔ من گیشتر وقت نگران کہ مئی مہمانان مروچگین کہ گوں ما ہور انت، چہ بلوچستان شرقی نیمگا مئی زانتکار و پروفیسرین تاریخدان و راجدفترزانتاں۔ بانک پروفیسر دردانگ، دانشگاہ استاد و تاریخ زانت و پٹ و پولکار، گوں ما ہور انت و رندا ہم واجہ زاہد دشتی، کوئٹہ بلوچی پروگرامانی پیش کنوک و زانتکار و پروفیسر و ہنچوش سیمی مہمان انشاءاللہ کہ اگر گومگویگ ببیت و آ واجہ گما ہور ببیت، واجہ عبدالقادر رند بلوچ، و ما ای مراگش ء سئے بہرا کتہ کہ اولی بہرا بانک دردانگ پہ ما گوشیت و پہ می گندوکاں کہ چہ اول خانات کلات، چہ میر کمبر و میرواڑی ء شروع تا کجا رو رسیت۔ پدا رند چہ بانکا پروفیسر زاہد صاحب ییت و مارا فقط میر احمد خانی بارہ ء پجار کنت و دنت کہ اے واجہ کئے بیتگ و اے واجہ دورہ چے گوستگ۔ و ہنچو رند چہ اے پروگراما گوں ما ہور بیت واجہ عبدالقادر رند بلوچ زانتکار، راجدفتر گوں واجہ عبداللہ بلوچ یا عبداللہ قہار کہ آ واجہ ہم مزنیں فاتحی بیتگ و باز ٹیما واجہ حکومت کتہ۔ بانک پروفیسر دردانگ، شما اگر گوں ما گون ات و مئی توارا اشکنگا ات، گوں مئی برنامہ ء گندوکان و اشکنوکان شمئی آوازا بلی اشکننت و سلام دراہی بکنیت، و رند مئی سوالانی و جستانی پسوا بدئیت۔ جی واجہ، السلام علیکم۔ چونے وش جوڑے، طبیعت وش؟ مہربانی، منتوار شمئے کہ شما وتی ٹیم دات و گوں مئی برنامہ ء شما ہور بیتیت۔ شمئی توار اگر حکم کوٹی کمکی بستر بکن، یک کمکی گوشیگا پہ من بہترے۔ جی واجہ۔ ہاں، بلے، وش، زبریں، بلے بانک۔ نی شما پہ ما بگوشیت کہ ہنچو کہ ما گوشت، گرچہ مارا اے دیما ہنگت بلیدئی ہستنت و گچکی ہستنت و ملکانی تاریخ ہنگہ ایر انت و میر چاکر و گوہرام چیزی ما گوشت و اونگو حکومت صفوی انت، اونگو افغانستان پادشاہان انت، اونگو مغلان انت ہندوستانا۔ ادا ہم ما گندین کہ کلاتا بلوچ پہ وت گیردار آینت کہ یک حکومتی و یک ریاستی جوان بکنت۔ شما اے بارہ ء پہ ما کمکی گفتگو بکنیت، چہ میر کمبر ء و میر واڑی ء تا ہر کجا کہ انشاءاللہ شمئی وقت اجازہ دنت و شما زانیت تا احمد خان ء، منتواریں۔ ہاں، جی واجہ۔ کلات ء و باز اہمیتی، کلات و بلائیں اہمیتی داری بلوچ تاریخ ء توکا۔ او کوہنیں دورا کلات ء ہندوانی حکومت بوتا۔ پدا ما گنداں کہ میر کمبر کہ پنجگور ء مردمے، آ کیت کلات ء قبضہ کنت و وتی حکومت ء شروع کنت۔ ہاؤ۔ تقریباً آئی ء دور 12می تا 13می صدی عیسوی بی، عیسوی بی کہ آ کہ ادا قبضہ کن۔ ہمے دوریں کہ اودا مکران ء میر جلال خانی حکومت انت۔ ہاؤ۔ و پدا ما گند کہ منگول کاہاں۔ ہاؤ۔ اور منگول کاہاں، منگول ادا وتی حکومت ء شروع کنا و مکران مردم آئی حکومت ء ایکسپٹ کنا۔ ہاؤ۔ مگر میر کمبر آئی حکومت ء ایکسپٹ نہ کن۔ نہ کن۔ گڑا منگول آئی ء زوال، ختم کنن تو وتی حکومت ء شروع کنا۔ ہاؤ۔ اے 14می صدی ء پدا منگول امیر تیمور و ہمیشانی حکومت و بیت تو ای حکومت کنا، بلے لمبائیں دوری ء ایشانی حکومت و بیت۔ میر کمبر بزاں انچو کہ میر جلال خانی اہمیتیں، انچو میر کمبری اہمیتیں تاریخ ء توکا۔ اور ایشی بعد ایشی چکے بھی حکومت بی، میر سمر ہمائی حکومت بی، پدا ایشانی بعد منگولانی حکومت شروع بی۔ منگول یہ لمبا یہ صدی تک ایشانی حکومت کلات ء و ہمیشانی علاقہ ء و جلاوان و سراوان و ایشانی حکومت بی۔ پدا ما گنداں میر عمر میرواڑی آ کیتیں قبضہ کنت، ہندواں گونا یک جاگہ بیت تو منگولاں شکست و داں۔ شکست و میرواڑی و میروانی حکومت ء شروع کن۔ ہاؤ۔ میروانی حکومت تقریباً 15می صدی ء شروع بی، ایشی حکومت بی۔ پدا ادا ما گنداں کہ آئی ء بعد آئی ء چکے حکومت بی۔ او میر عمر میروانی۔ آئی ء حکومت ء مشہوری ہمے گپ کہ آئی ء حکومت رند و لاشار زوراں آئی ء را کشاں۔ بلے ای گپ سرکاری تاریخ بلوچستان ء توکا اخبار الابرار، آخوند محمد صدیق کتابی، آئی اول رندا ای کتاب نصیر خان نوری دورا لکھتا۔ آئی ہمیں ذکر کتا کہ میر عمر میروانی رند و لاشار، یعنی چاکر رند و شیخ رند و ہمیشاں کشتا۔ 1485 یا 1480 ہم۔ بلے ما مرچی کہ پٹ و پول کنگا ہاں، اے چیزا ما گنداں کہ آئی ءَ را جدگال، آئی جدگالاں جلب جٹا نامیں مرد ہماہاں میر عمر میرواڑی کشتا۔ او میر عمر میرواڑی حکومت ای گپ بھی مچینے کہ کلات جنڈا نبوتا، آئی قلعہ سوراب نگاڈ ہمود آئی حکومت بوتا، آئی قلعہ ہمود بوتا۔ ہنچوشے۔ او سنگری تک آئی قبر بھی واجہ ہمود سوراب ہستے۔ ہستے۔ آئی بعد ما اگر دیما برواں گڑا ہنچوشے۔ یہ چو کہ مثلاً یہ شمئی گفتارانت کموکی گو تاریخ گل خان نصیرا، شما آئی خلاف نظریات ہیں شمی کموکی آئی ہم لہتی دگہ ہم نوشتہ کہ مثلاً بے ہور بیتا میرواڑی کمکے گو مغلان ہور بیتا، یہ ٹیما کہ مغل پیش رفت کتا، آئی بازیں جاہی گپتا پہ مغلانی نفعیا۔ او نی اے بارے ءَ شما ہم اے مئی جستے تنقید ءَ بگوشے و ہم پدا دیما برے، وتی گپ ءَ دیما برے۔ جی واجہ، ما گنداں واجہ گل خان نصیر ءَ آخوند محمد صدیق ءَ را فالو کتا۔ ہاں۔ ہمائی گوشتگیں گپانا پدا ہمائی لکھتگاں۔ ہاں۔ و نوکیں ریسرچ ہمیں گوشی نام تاریخ توکا اے چیز ہستا و نام شاعری توکا ہستا۔ ہاں۔ مئے شاعری توکا، مئے نظمانی توکا جدگال و بلوچ ذکر ایں۔ بلے۔ ذکر ایں، یعنی ایشانی ذکر نہیں، ای وت ساچتگیں چیزاں و ایشاں مئے تاریخ ءَ را گنتر خراب کتا۔ ما کہ پٹ و پول کناں، ما نزاناں کواں راہ ءَ برواں کہ مئے راہ کوام ایں۔ کہ ایشان راہ مئے انچو بر و بان کتگاں کہ ما وا حقیقت درگیجگ سک گران مارا کپی۔ و پدا ما گنداں کہ واقعی میروی دورا، میر عمر میروی دورا رند و لاشارانی یک جنگی بوتا۔ او عنایت اللہ بلوچ بھی گپے کن کہ ای کولواہ رما ایشانی جنگ بیتے۔ بی بلے میر عمر آیا نکشتا، رند و لاشارا نکشتا، جدگالا، انوگی ریسرچ بھی گوشی، نوکی نوجوان بھی چیزن سرا کارا ہاں۔ او ای جدگالاں کشتا۔ بلے، بلے، بلے۔ او پدا ما گندا جدگالانی حکومت پدا رند و لاشار ختم کنم۔ ہاں۔ یعنی میر شیخ و میر چاکر کہاں جدگالانی گنا جنگ کنن تو او وتی حکومت قائم کنم۔ ہاں، دگہ دیما۔ جی واجہ، دیما برواں یا؟ ہاں، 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 دیما ربط کنے شما۔ ما ہمیں وڑ کے پدا میر بجار کے۔ میر شیخ کے۔ پدا میر بجار کے نا، میر بجار کے اے وہدی میرواڑی کے کشگ بیت، میر عمری وہدی گوشگ کہ میر بجار گونڈو بی، ہاں؟ جی، 7 سال چک بی۔ ہاں، گونڈو بیت کہ مات گوما مستونگا رو۔ او، جی، جی۔ ہاں، نو اودا پناہ گریت و پناہندہ بیت و رندا کہ جوانی سن رسیت و پہ ہوش و گوش رسیت و وتا ڈڈ کنت، وتی ہما پت پگرا بیت و انتقام حکومت گرگ و دلی لوٹیت کہ بیت و ملکا بگریت۔ نو شما ہنچو دیما برے باریں۔ جی واجہ، ما گنداں کہ میر مندو کہ میر چاکر آئی ءَ را وتی وزیر مقرر کن کلات ءَ، او مئے واجہ گل خان نصیری مطابق ءَ کہ میر بجار پدا کیت و میر مندو ءَ را کشیت و وتی حکومت ءَ قائم کن۔ ہاں۔ بلے واجہ خدا بخش بگرانی مری و ہندوستان ہسٹری مارا گوشی کہ میر مندو چاکر کہ ہندوستان ءَ روتی، میر مندو بھی ہندوستان ءَ روتی۔ ہاں۔ میر مندو میر بجار نکشی۔ میر مندوی ذکر ہندوستان ہسٹری ءَ تاریخ شیرشاہ سوری ءِ توکا مندو، لہتیں جاگہ مندو بلوچی، لہتیں جاگہ مندو بلوچی، لہتیں جاگہ ہندو بلوچی۔ بلوچی۔ او ای ما ہمے اکس کناں کہ ای ہمے مندوئیں کہ چاکری دور ءَ ملتان لہتیں علاقہ ہاں ایشی حکومت بھی قبضہ بھی لہتیں علاقہ ہم۔ بلے۔ تو میر بجاری پدا ما گنداں ہسٹری ءَ کہ آئی ءِ 18 جنگ جدگالانی گونا بی۔ بلے، بلے، ہاں گونا بی، بلوچانی گونا نہ بی۔ ہنچش، ہاں۔ شاعری ءِ توکا میر بجار و میر جدگالانی جنگ، یعنی 18 جنگ آنی گونا کنتے۔ ہاں، یعنی رند چہ میر عمر ءَ میر مندوی زمانگا حکومت ضعیف بیت۔ و ہمے ٹیمانی ای جنگاں میر عمری شروع بن گوں جدگالا، سوراب جدگالانی مرکز ات۔ نو تو باریں چہ ہمدا شروع بکن۔ جی واجہ، پدا کہ ما چاراں کہ چاکری و گورامی کہ جنگ بی سیوی و کچی علاقہ ہا، پدا کہ چاکر گورام شکست دیگ واسطہ ہرات سلطان کرا، حسین میرزائی کرا مدد زورگا روتی۔ گڑا زنون بیگ ارگون ہمائی وزیر بی قندہار ءَ۔ ہمائی، ہاں، ہاں۔ ہمائی ولایت دار بی تو ہمائی دیم داتگین بی، بلے۔ جی واجہ۔ او پھر میر چاکری ما گوشاں ہمے غلطی بی و آئی ءَ را لوٹائینی تو سبی ءَ ادا گورام لاشاری ءَ کہ شکست داں۔ پدا رندا ارگونی حکومت قندہار ءَ کمزور بی، کہ واسطہ قندہار ءَ آ ٹیما بابر، ظہیر الدین بابر قندہار ءَ قبضہ کنگ لوٹی۔ ہاں، ہاں، ہنچش۔ آ گوں مغلان ٹکراں تو آ ضعیف باں۔ جی، جی واجہ۔ پدا محمد خان شیبانی کہ خراسان ءِ حکمران بی، آ بھی قندہار ءَ قبضہ کنگ لوٹی۔ تو گڑا شاہ بیگ ارگون وتی واسطہ ٹھکانہ ہی لوٹی۔ اگر چاکر آئی ءَ لوٹائینی، گڑا آئی ءَ را موقع رسی، آ پد رندا سبی ءَ قبضہ کن۔ بلے۔ اور پدا کہ میر بجار کہ حجا روتی، آئی ءَ را حکومت شوق نہ بی۔ پدا ارگون ہم بھی موقع رسی، آ قلات ءَ بھی قبضہ کنم۔ ہنچش۔ گڑا پدا ما گندن دراجیں وقتیا ارگونانی حکومت بی۔ پدا کہ مغل کہ قلات ءَ مکینا قندہار ءَ کہ پچ گراں، پدا آ قلات ءَ بھی پچ گراں ارگونانی کرا۔ ہنچو۔ جی واجہ، دیما برو۔ ہاں، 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 دیما، دیما۔ انچو گڑا ما پدا گنداں کہ قلات ءَ مغلانی حکومت بی۔ ارگون ءَ بعد مغل اندا قبضہ کناں۔ پدا ما گنداں 1520 ءَ یا 1518 ءَ ارگون بھی سندھ ءَ رواں۔ ہاں۔ او سندھ ءَ وتی حکومت ءَ قائم کنن، نو ہمانی حکومت سندھ ءَ بیت تو ملتان ءَ بیت تو اے علاقہانی حکومت بیت۔ بلے۔ او پدا ما چاراں کہ دیوارانی ذریعہ او پدا میروانیانی خاندان میر ابراہیم ءَ را او پدا مغل ءَ ای شکست دیا، ہمے سے مشہوریں کہ ای نان بنائینا، ڈڈی نان بنائینا تو نانانی ذریعہ ایشاں جنن تو پدا وتی حکومت ءَ قائم کناں۔ ہاں، ہمے ٹیما کامرانی نام گرگ بیت، کامران مغل ءَ کہ ارغوانی حکومت ءَ گار کنت، کامران ءَ۔ جی واجہ، کہ تاریخ ءِ توکا کہ میر گل خان گوشی کہ میر عمر میروانی حکومت 1530 ءَ کامران میرزا ای شکست دیگ ءَ بعد شروع بی۔ بلے۔ او ای ٹیم ءَ چاکر و ہندوستان ءَ بی۔ کہ میرزا کامران و ظہور الدین بابری چک بی۔ آ چون آئی ٹیم ءَ حکومت بی و میروانیانی حکومت رند بی، ما گنداں کہ میروانیانی حکومت کاری و رندا مغل کاہاں۔ ہنچو۔ آ ٹیم منگولانی بی، یعنی امیر تیمور زمانہ بی و ہما ٹیم بی کہ پدا آیاں بعد میروانیانی حکومت شروع بی۔ اے ٹیم ءَ پدا میروانی حکومت شروع بی، میر ابراہیمی حکومت شروع بی۔ میرزا کامران ءَ بعد میر ابراہیمی۔ ہاں، ہنچ دیما برے باریں شما ہنچو۔ ما گندہ پدا کہ میر ابراہیم ءَ را حکومت شوق نہ بی، زیادہ دلچسپی آئی حکومت نہ بی، گڑا آ وتی حکومت ءَ وتی نماسگ ءَ میر حسن ءَ را دم۔ ہاں، ہمے، میر حسن پدا حکومت کا۔ ہاں، کہ میر ابراہیم خان یک بلوچی آزاتی بیت کہ حکومت نہ لوٹی، اما بلے پہ آئی پیروی ءَ و طرفداری ءَ براہوئی قوم راضی بنت کہ تو وتی نماسگ ءَ کلات حکومت بکن۔ گڑا واجہ وتی نماسگ ءَ میر حسن ءَ کلات ریاست کن۔ میر گوہرام چوکا۔ جی واجہ۔ ہاں، و میر ابراہیم نماسگ انت۔ بلے۔ جی۔ یہ زمان شاہجان حکومت نی ہندوستان مغل ہے۔ جی واجہ، شاہجانی حکومت بی، مطلب میر چاکر رندی دور و ساریگیں بوتا۔ ہاں۔ ہمایوں زمانہ و بابر زمانہ۔ ہاں۔ مرزا کامران کہ تو توکا مان کتا، آخوند محمد صدیق وتی کتاب توکا، اخبار العبر توکا، پدا میر گل خان نصیر صاحب بھی ہمائی کتاب را فالو کتا و پدا مئے رندے مورخاں بھی ہمائی کتاب زرتا۔ گڑا ای چیز بزاں ای وڑ نیا۔ نو ما کہ انو پٹ و پول کنگا ہاں، ما گنداں کہ ای چیز ای وڑ نیا کہ ما وت ہسٹری مردماں، ما زاناں کہ بابری دور کوان ٹیم بوتا و مرزا کامرانی دور کوان بوتا اور میر چاکر رندی ما ہمیں اندازہ جناں کہ ایشی دور ساریگی بوتا، میر چاکر رندی۔ بلے۔ اور ای مرزا کامرانی دور رند بوتا۔ بلے۔ اور پدا ہمیں کہ خان آف کلات کہ اولی خان آف کلات میر حسن بیت تو ہمائی حکومت شروع بیت تو آئی وفات 1666 بی۔ ہاں۔ آئی را اولاد نہ بی، پدا ہمیں واسطہ پدا آئی حکومت پدا ہما کمبر کہ ساری حکومت بی ہمائی نسل مردماں میر احمد اول دیگ بی۔ ہاں۔ گڑا پدا ادا ہمائی ناما چہ میر احمد زئی حکومت شروع بی، میر احمد زئی کمبرانی حکومت دا 1666۔ بلے۔ ہمائی حکومت بی۔ ہاں۔ نی زبر انت کہ ما تا میر احمد خان نی یاد کو رستین۔ شما ہنچوش فہرست ناماں بگیری کمکی بروی، پدا میر احمد خان ما واجہ پروفیسر زاہد کمکی جست کنی انشاءاللہ۔ بلے تو کمکی اگہ فہرست نام گرے بگر تا ای دور اولا تا انگریز نیاتکا، دگہ کئے کئے آتکا، چہ میر احمد خان رند خان احمد زیان شروع با تا آخر باری ہنچو تو کمکی نام بگر۔ جی واجہ، انچو کہ میر حسنی حکومت کہ من گوشت کہ میر حسنی حکومت بی 1600 666۔ 1666، 660۔ او ہمائی حکومت بعد میر احمد اولی حکومت بی۔ ہاں۔ حکومت بی، پدا آئی بعد میر سمندر خانی حکومت بی، میر سمندر خان حکومت کا۔ پدا، بلے۔ میر عبداللہ خان قہار حکومت کا، اور میر محبت خان اور میر امتیاز خان حکومت بی، میر نصیر خان نوری کہ آئی باز اہمیتی ہیں بلوچستان تاریخ توکا کہ آ بلوچ جغرافیہ بڑائینی باز کار بلوچ قوم واسطہ کنت، آئی اہمیت سک زیادہ ہیں۔ اور پدا ما گندا میر محراب خان شہید کہ آئی اہمیت سک زیادہ ہیں، آئی حکومت بی کہ ہمائی را انگریز شہید کنا، وتی حکومت پدا شروع کنا۔ ای آئی دو تقریباً 1839 محراب خان شہید، ہمیں ٹیم انگریز آئی را شہید کنا، وتی حکومت شروع کنا۔ و شمئی نظرا ای 200 سالان و چیزی گیش کہ ریاست بیت کلاتا بلوچانی گو براہویانی کجام یکی چہ ای حکومتاں تاریخی تہا آئی جڑک شیت و گیشتر آئی نام گرگ بیت و آئی حکومت دور گیشتر بیتگ، بلوچستان نام و نشان و پہنات و دراجی گیشتر بیتا آ ٹیما۔ براہوئی و بلوچ دوئینانی سر، دوئینانی توکا؟ نہ، ہما کلات ئیگا گوشوں، کلات ئیگا۔ سر، میر نصیر خان نوری ءِ بلوچ تاریخ ءِ توکا آئی اہمیت سک زیادہ ایں کہ آئی ءَ وتی دور ءَ سک باز کار کتا، باقاعدہ آ ٹیم ءَ ما گنداں افغان ءَ پٹھان ءَ گوشتا کہ بلوچ مئے انڈر ءَ ہاں اور مرکز ما ہاں، یعنی میر نصیر خان نوری ءَ بزاں مستریں کار ہمے کتا کہ آئی ءَ پٹھانانی کرا وتی کلات ءَ را آزاد کتا، وتی آئی ءِ گونا باقاعدہ جنگ کتا۔ پدا آخر کار آئی گونا معاہدہ کتا و وتی کلات ءَ را الگ کتا۔ ہاں۔ او آئی ءِ کارنامہ بزاں سک باز آں و باقاعدہ آئی گونا دونیں درمیان باقاعدہ معاہدہ بوتا کہ کلات یا آزاد علاقہ ای و افغان حکومتانی انڈر ءَ نئیں، یعنی نادر شاہ افشار یا احمد شاہ ابدالی و ایشانی دور بوتا، ایشانی انڈر ءَ نئیں، بزاں آزاد حکومت ایں۔ باز مہربانی، تو باز مارا نوکیں نظریات گوشت، کمکے اختلاف ہست ترا گوں گل خان نصیرا و ہترام ء گوں آدگر ایگاں، یہ ہمیں نتیجہ انت شمئے نوکیں پٹ پولانی و مارا امید انت کہ ہما کہ شما زانیت کہ بہ حقیقت ء نزدیک تر انت، انشاءاللہ دیمی پروگرامان و مراگشانی تہا مارا بگوشیت کہ شما وت کہ ہنی اودائی و شمئی سبجیکٹ و رشتہ و وانگ و زانگ و درس دیگ ہمیشیں، شما گیشتر کجا کتابانی سرا و کجا تاریخانی سرا اعتبار کنیت؟ و ما چہ ادا باز منتواریں شمئے کہ شما گوں ما ہور بیتیت و وتی ٹیم دات پہ مئے چاروک و اشکنوک و گندوکا، شما بازیں سرپدی یہ بارہ ء دات۔ باز منتوار، باز منتوار و شمارا اللہی میار کنان، باز مہربانی۔ و اگر گوں ما گون انت مئے دومی مہمان واجہ پروفیسر زاہد دشتی صاحب۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ واجہ پروفیسر صاحب، تو باز وش ات مئے مراگش و برنامہ ء راجدفترے گا۔ انشاءاللہ کہ تو سرپد بوتے کہ ما کوٹہ و کلات ریاست و حکومتانی بارہ ء گفتگو کت، از ابتدایا چہ میر کمبر ء شروع بیت و میر واڑی ء تا میر حسن و میر بجار و تا یہد ما احمد خانی زمانگا آتک و رستین۔ نو تو اگر مہربانی بکنے واجہ مارا احمد خانی بارہ ء، میر احمد خانی بارہ ء کمکی پجار بدئے و سرسوج بدئے مئے اشکنوکانا و مارا۔ و ہنچو اگر پیسر چہ اشیا ترا گفتگویی، سلام علیکی، شعری، گفتی، گالی ہست، مہربانی کنی واجہ۔ جی واجہ عبدالرؤف، تی لک منت۔ انچو کہ خوانین کلات، مطلب ریاست کلات ء حاکما گوشگ بوتا خان آف کلات۔ اے خان آف کلات ء بنہشت ایر کنگ انچو کہ میرو، آئی ء بنیاد ء ایر کنگ ء کلات ء، بلے پدا کہ وھدے کہ میر احمد خان ء چہ بندات بی، بلے۔ 1666 ء بگر داں میر احمد یار خان ء، مطلب اش کہ 948 ء کہ پاکستان جوڑ بیت۔ ہاں۔ اے دراہیں سلسلہ ء چارگ بیت، درو احمد زیانی خاندان ء ادا حاکمی کاں، ادا خان آف کلات ء، ادا شہنشاہ و بادشاہ انت۔ و میر احمد خان اول ء بابت ء تو گوشگا ئے، آئی ء بلوچ کانفیڈرنسی ء بنیاد ایر کتا و آئی ء انچو کہ ما ساری ء گپ ء اتیں کہ میر حسن ء بیرانی ء چہ پد آئی ء چک ولد نبی، گڑا ایدگہ مردم، گڑا ادا قبیلانی مردم مشورہ کناں کہ میر احمد خان ء ما وتی خان آف کلات کنیں۔ و درستانی شور و صلاح بی، آ میر احمد خان ء اے بنیاد ء پسند کناں کہ آئی ء کردار و شخصیت ء بنیاد ء۔ و میر احمد خان وھدے کہ خان آف کلات بی، دراہیں قبیلہانی مشاورت ء شور و صلاح ء، گڑا آ بندات ء بلوچی دیوان ٹہینی و جرگہ جوڑ کن۔ او جرگہ ء توکا دراہیں بلوچ قبیلہانی سرداراں ہما جرگہ ء توکا ہوار کن۔ او میر احمد خان ء خان ء امیر الامرا گوشگ بیت، خان اعظم ہم گوشگ بیت۔ اے دو بلائیں اعزاز رسیت۔ او میر احمد خان ء کندہار ء گورنر آغا جعفر مغل ء ہم پروش داتا 1667 ء۔ بلے۔ او میر احمد خان ء دور زمانگ ء باروزیانی کہ یک مزنیں اثرے بی کچی، سبی، اے علاقہ، پرچہ کہ میر چاکر خان رند ء پرشت پروش، رند و لاشار ء پرشت پروش ء بعد اے علاقہ باروزیانی قبضہ باں، پٹھانانی باں، اے بنیاد سرا بارو خان ء چہ تعلق انت کہ بانو خان ایشانی بنیاد انت۔ او ایشانی گوما میر احمد خان 16 جنگ کنت، 16 جنگ ء تہا میر احمد خان ء پروش وا، بلے ہپتمی، ہژدمی جنگ ء گوں باروزی ء آ سوبمند رسیت۔ او بلے ہمے وڑا آئی ہاں، ای بغیر چہ مغلان، دگہ گوشی باروزیانی گوما و کلہڑانی گوما، آیانی گوما بھی جنگ کتا، ای 16یں جنگ، ای درستاں شامل بانا؟ باروزیان و کلہڑان و مغلانی زمانگ ء درست شامل با، 16 جنگ ء پروش وا و رندا گڑا کامیاب بی۔ جنگ ء میر احمد خان تاوان وا، او ببخش ات، 15ویں جنگ ءَ آئی ءِ گوار ہم مائی بیبو بی، آ ہم یک کمانڈرے بی، آ ہم روتیں جنگ کاں، آ بیران بی۔ و ہبدمی جنگ ءَ پدا ببخش ات، 16می جنگ ءَ، و 16می جنگ ءَ آئی ءِ زامات پدا آ بیران بیت، میر ابراہیم نوشروانی بی، آئی ءِ جنک ءِ لوگ واجہ بی۔ گڑا ہبدمی و ہژدمی جنگ ءَ گڑا آ ایشاں باروزیاں شکست داں۔ او دومی ایشی کہ کلوڑو و مغلانی گوما ہوں واجہ جنگ بی۔ ہاں۔ ہاں۔ نو ای آئی ءِ اہم ترین دور آں۔ و دومی ایشی کہ آ مولا و کرک و چکو ءِ سرا ارش کنت و جدگالیاں و باروزیاں ہم پروش داں و اے علاقہ وتی قبضہ کن۔ ہاں۔ مغل گوما جنگ بیت، آ جنگ کڈ بیت و مستونگ بیت و شاہزادہ دارای گوما مغل ءِ و پدا رندا یہ جہان آباد بیتا ہم، یہ مورخ کہ یہ موقع ہے کہ مغلانی بارے ہم یہ ہمیں نوشتگی کہ یہ جنگاں بیتگاں۔ نو، جی، جی۔ ہاں۔ نی شما آدگہ جنگاں بگوشے گوں جدگالانی زمانگا چطور بیتا؟ او جدگالانی بابتا یہ گوشن کہ وھدے کہ مطلب، جدگالانی گوں، او، انچو کہ پروفیسر دردانہ ءِ گپ جن، جدگالانی گوں جنگ بی۔ او شالکوٹ ءِ سرا حاکم کندھار ءِ گورنر ءَ ہم پروش داں۔ پرچہ کہ اے زمانگ ءَ شالکوٹ کوئٹہ ءَ حاکم کندھار ءِ گورنر ہمودا حاکم بی، تو لازم آئی ءَ آسانی ءَ گوں، ارزانی ءَ گوں آئی ءَ پروش داں۔ تو ایشی ءَ چہ علاوہ یک اہم ترین واقعہ ءِ کہ آ ببخشے، من توار دو رندا آگا ہیں، واسطہ منا کمو باز پریشانی برابر ہے، ہاں، برابر ہے، نی توار آئے گے۔ ہاں۔ جی۔ نو میر احمد خان اول ءِ اے بنیاد ءَ اہمیت ہستیں کہ اے احمد زی ہمیشہ میر احمد خان اول ءِ بنیاد ءَ کہ ہمیشی وجہ چہ احمد زی گوشگ بی۔ ہاں، تو پہ ہمیں گوشاں احمد زی، ہاں۔ میر احمد خان ءَ چہ اسٹارٹ بی۔ او ایشی ءَ چہ علاوہ مطلب چہ کہ پدا کہ خان آف قلات ءِ نام کہ دیگ بی چہ احمد خان، میر احمد خان ءَ بندات بی۔ او اے جوائیں سلسلہ باں، ایشی ءَ چہ بعد وھدے کہ آئی ءِ 1695 ءَ کہ بیرانی ءَ چہ بعد گڑا آئی ءِ چک مہراب خان خان آف قلات بی۔ مہراب خان ءِ دو رندا، مطلب 2 سال ءَ آئی ءِ حکمرانی بی۔ آ پدا شیں کہ کلوڑو باں سندھیاں آہانی دستا کشگ بی۔ تو آئی ءِ واقعہ ہوں کرخ یک ہندے بی، ہمودا آ جنگ بی۔ و آئی ءِ بابت ءَ باز گوشن کہ نہ، آ گوں وتی فوجی، وتی لشکرانی غلطیں ردیں تیر ءَ چہ بیران بی، باز گوشن کہ سندھی گوشن۔ نو ہمے واسطہ مہراب خان پدا آئی خان بی۔ و مہراب خان ءِ بیرانی ءَ چہ پد گڑا مہراب خان ءِ برازت کمبر ءِ چک میر سمندر خان خان آف قلات بی۔ پرچہ کہ آ پدا وت وصیت کن، 3 روچ ءَ 4 روچ ءَ ٹپی بی مہراب خان، گڑا آئی ءَ وت وصیت کن کہ منی چک عبداللہ قہار یا میر احمد خان دومی کسان ءَ، ہاں، ہمے کسان ءَ۔ اے خان آف قلات ءِ عہدہ و منصب ءَ زرت نہ کناں، گڑا منی برازت میر سمندر خان ءَ خان آف قلات بکنے۔ مطلب وتی ہما زخمی ٹپی ءِ وہداں وتی ہمے وصیت ءَ کن۔ ہاں۔ گڑا درائیں مردم گڑا میر سمندر خان ءَ خان آف قلات کناں۔ و میر سمندر خان ہم یک دراجیں مدتی ءَ خان آف قلات بی۔ و میر سمندر خان ءِ شخصیت ہم امپورٹنٹ اے واسطہ انت کہ آ سخی و سمندر بی، آ مطلب چہ دستکیں مردمے بی، آئی ءَ ہر وڑیں انعام و اکرامے چہ شہنشاہ دہلی ءَ یا شہنشاہ ہندوستان ءَ رسی، آ وتی فوج و لشکر ءَ گوں بہر و بانگ کن۔ آئی ءِ دومی اہم تریں میر سمندر خان ءِ ہمیش انت کہ آ شہنشاہ ایران تہماس ءِ بیگ کہ آ یک لشکری ءِ شکل ءَ قلات ءَ قبضہ کنگ لوٹی، آ وڑا میر سمندر آئی ءَ مقابلہ کن۔ اے مقابلہ ءَ تہماس ءِ بیگ ءَ گوشیت، پرچہ شہنشاہ ایران گوشیت کہ ما قلات ءَ قبضہ بہ کناں۔ نو ہمے بنیاد ءَ اورنگزیب عالمگیر آئی ءَ ہوں امیر الامراء ءِ خطاب ءَ داں۔ و 25,000 کلدار، ہزار، مطلب چہ کہ آئی ءَ انعام و بخشش داں۔ گوں ہمے وجہ ءَ دومی چہ کہ کلوڑو، داد محمد کلوڑو، نور محمد کلوڑو کہ باغی باں، اورنگزیب آئی ءَ حکم داں کہ اشاں گرفتار کنگ بیت، گڑا میر سمندر خان اشاں شہنشاہ ءِ دستا داں دہلی سلطنت ءِ، گڑا کراچی ءِ بندن ءَ میر سمندر خان ءَ داں پہ تحفہ چہ میر سندھیاں چہ پرگی پچگری کلوڑواں چہ او میر سمندر خان ءِ دستا دی۔ او میر سمندر خان ءِ وتی کردار ہم پہ ریاست کلات یا کہ پہ ہمکہ بلوچ ءِ واسطہ، بلوچستان ءِ واسطہ اہم ترین بی۔ من ہمے ہاترا گوشگ لوٹاں کہ میر سمندر خان ءَ چہ بعد پدا آئی ءِ چک، خان آف کلات، ببخش، آئی ءِ مہراب خان ءِ چک، مطلب میر احمد خان دومی خان آف کلات بی۔ ہاں۔ گڑا ہمے سلسلہ دیما روان انت۔ پدا میر احمد خان اول دومی ءَ پد عبداللہ قہار کہ ہم آئی ءِ کستریں برات بی، و آئی ءِ تاریخ ہم یک یک تو خان آف کلات ءِ نیمگ ءَ۔ گڑا میر احمد خان دومی ءَ عبداللہ قہار پدا کشیت وتی برات ءَ۔ مطلب عبداللہ قہار میر نصیر خان نوری ءِ پت انت۔ آ ہم ہمے اقتدار ءِ پشت ءَ کہ بی ما کلات ءِ حاکم بہ باں، خان آف کلات بہ باں۔ گڑا میر عبداللہ قہار وتی برات، مطلب میر احمد خان دومی ءَ، مہراب خان ءِ چک ءَ، پرچہ اے دوئیں خان آف کلات باں، مہراب خان، میر احمد خان دومی ہم خان آف کلات بی، عبداللہ قہار ہم خان آف کلات بی۔ عبداللہ قہار و میر نصیر خان نوری ءِ پت انت۔ ہنچ۔ نو ہمے ہاں، اے یک سلسلہ سیریز بی۔ ہاں، نو بلے نی مجموع اے بیت نتیجہ کہ میر احمد خان 29 سال اے حکومت کن۔ و ہمے ٹیم ءَ کہ یک اے ٹیم ءَ پادشاہ، مزنیں پادشاہ نام گرگ بیت۔ و خانات کلات وتی لقب ءَ چہ ہمدا گرنت۔ احمد زئی، احمد زئیانی حکومت ہم چہ میر احمد ءَ گرگ بیت۔ 29 سال حکومت کنت۔ پدا گوشاں، او میر واڑیاں چہ ٹرانسفر بی خان آف کلات ءِ حکومت چہ میر حسن ءَ چہ نا۔ میر حسن ءِ بابت ءَ گوشاں کہ آ میر واڑی باں، ہمے خاطرا میر واڑیاں چہ احمدزی ءَ رسی۔ او میر واڑی او احمدزی پدا ہم کمبر ءِ، مطلب یکیں برانچ ایں، او میروا چہ در کیت ایں۔ بلے گوشاں کہ میر حسن ءَ چہ ریاست کلات ءِ اقتدار، واک و اختیار پدا احمدزی ہم بی۔ احمدزی ہمے وقت بی کہ میر احمد خان چہ نام ءَ چہ بندات بی و درائیں مردم ترا بنیادی طور ءَ کمبرانی گوشاں، بلے احمدزی چہ میر احمد خان اول ءِ وجہ کہ آ ریاست کلات ءِ بنشت ایر کنوک بی، تو ہمے بنیاد ءَ میر احمد خان اول بنشت بی، ہمے واسطہ احمدزی ءَ مشہور باں، نامدار باں۔ نی، او میر سمندر خان ءِ کہ بارے من، او۔ احمد خان ءِ وفات ءَ گوشاں 1695، ہپتہمی صدی ءَ۔ او، 95، او۔ ہاں۔ او پدا 2 سال ءَ مہراب خان، مطلب خان آف کلات بی، مہراب خان آئی چک ایں۔ چونہ دو مہراب خان تو آنی نے کلات توکا دو آں۔ یکے مہراب خان ہمشیں، میر احمد خان ءِ چک ایں، دیگہ مہراب خان شہید ایں، آ نصیر خان نوری ءِ نماسگ ایں، آ 1839 ءَ برطانیہ ءِ برٹش ریاست کلات ءِ سرا قبضہ کن، 1839 ءَ 13 نومبر ءَ آ شہید کنگ بی، آ مہراب خان شہید ایں۔ اے مہراب خان اول ایں۔ اے میر احمد خان ءِ چک ایں۔ اے 2 سال ءَ حکمرانی بی، مطلب، 1695 ءَ بگر تا 98 ءَ، پدا آ کلوڈو ءَ آئی ءَ کشنت، کرک ءِ ہند ءَ بیران بی 2 سال ءَ۔ آئی ءِ کردار ءِ حوالہ دگہ مزنیں ہست نہ بی، پرچہ کہ 2 سال باں۔ پدا دومی کہ بی گڑا آئی ءِ برازت بی، انچو کہ من ساری ءَ گوشت، میر سمندر خان بی۔ پرچہ سمندر خان مہراب خان ءِ برازت بی۔ نو ہمے واسطہ آئی ءِ وتی کہ دوئیں چک خان آف کلات باں ہوں، بلے اے ٹیم ءَ نہ باں، ایشی مطلب مہراب خان ءِ بیرانی ءَ پد نہ باں، پرچہ کہ آ دوئیں چک کسان باں، میر احمد خان دومی او عبداللہ قہار۔ ہاں۔ اے دوئیں خان آف کلات باں، چک باں، بلے کسان باں۔ پدا ایشی برازت بی میر سمندر خان۔ سمندر خان پدا ہوں یک مزنیں درجہ ءَ، پرچہ کہ آئی ءَ گوشاں کہ 18 سال ءَ حاکم بی، خان آف کلات بی، آئی ءِ دور چو مستریں کمو، 18 سال بی۔ او۔ منتوار واجہ استاد زاہد دشتی صاحب، تو مارا بازین پجاری دات میر احمد خانی حکومت باریا۔ ما باز فائدہ برت کہ امید انت کہ مئے گندوک و اشکنوکاں ہم اے باریا چیزی سرپدی رسیت۔ نی واجہ تئی لک منت، تئی مہربانی۔ ہاں، شمارا اگر ہنچو یک دقیقہ تے توکا، 1 منٹی و 2 منٹا شما جمبندی کنی وتی گپانی یا گپی دگہ شمارا ہا، گڑا ما رویں۔ جی واجہ، من ای گوشگ لوٹاں کہ خوانین کلات یا خان آف کلات انچو بلائیں اہمیتی داری، پرچہ بلوچانی یا اصلیں ریاستے بوتا۔ او اے ریاست 1666 ءَ بگر داں 1948 ءَ، 948 ءَ باقاعدہ یک ریاستے بوتا، یا انچیں ریاستے بوتا کہ ایشی توکا اے دگہ دنیا ءِ ریاستانی توکا تعلقات بوتا، دہلی سلطنت بی، ہندوستان ءِ ریاست باں، بہاولپور ریاست بی، افغانستان قندھار و ہرات باں، ایران بی، اے بلوچانی یک مزنیں بنیادے بوتا۔ ہاں۔ او میر پدا میر نصیر خان نوری ءِ اے زمانگ ءَ مزنیں کردارے بوتا۔ میر نصیر خان نوری عبداللہ قہار ءِ چک ایں۔ ایشی ءَ پدا بلوچ ریاست ءِ توکا فوجی نظام رواج داتا، سیول نظام رواج داتا، فوجاں، لشکراں تنخواہ و پگار داتا۔ او پدا آئی ءَ بلوچ ریاست ءَ را یا ریاست کلات ءَ را مزید خوبصورت کتا نصیر خان نوری ءَ وتی دور ءَ۔ او نصیر خان نوری ءِ دور 1749 ءَ بگر تاں 1794 ایں۔ ہاں۔ او آئی ءَ 45، 48 سال ءَ حکمرانی کتا، گیشتر قوانین کلات ءِ توکا خان آف کلات میر نصیر خان ءِ نوری ءِ خدمات، ہزمت اے واسطہ بازاں کہ آئی ءَ ریاست کلات ءَ را ہمینچو ہما ضرورت کہ یک ریاست ءَ باں آئی ءَ دراہیں پورا کنگ ءِ کوشش کتا۔ آئی ءَ ڈیرہ جات، ڈیرہ غازی خان ءَ بگر داں کسرکند و بمپور ءَ بلوچ ءِ ہر دمگ کہ بلوچ آباد بوتگاں، آئی ءَ ریاست کلات ءِ کنٹرول ءَ کتگاں۔ او جمہوری رنگ ءَ کتا، مطلب اش کہ اودے سردار با اختیار کتگاں، او تعلیمی درسگاہ پچ کتا، او بازیں کردارے کتا۔ او ایشی چہ روان تاکہ آخرا میر احمد خان ءَ ارکان ءَ بیا، اے یکیں احمد زئی آں، یکیں فیملی ایں۔ و میر احمد خان ءِ جوڑ کنگ ہمیش کہ پاکستان ءِ جوڑ بوگ و ریاست کلات ءِ پاکستان ہوار بوگ، ہمے حوال آئیں کہ 948 ءَ پدا انگریزانی روگ ایں۔ بلے اے درائیں سیریز ءَ بچارے 17، 18 خان آف کلات کہ بوتگاں اور ایشانی درستانی وتی وتی دور زمانگاں پت و چوک برات ہمے سلسلہ ایں۔ باز مہربانی واجہ اتاق فرمان۔ برٹش کہ برطانیہ انگریز کہ اتکاں۔ ہاں۔ باز مہربانی پروفیسر جان، ما پائدہ برت و مئے اشکنوکاں ہنچوش۔ مارا چو 10 منٹ دگہ، 10 دقیقہ دگہ ہم ما چو وتی سیمی مہمان ہم کار گرین و کمکے فائدہ ببرین۔ میر عبداللہ خانی بارہ، عبداللہ قہاری بارہ کمکے مارا بگوشیت۔ باز مہربانی و پدا گوں ما انشاءاللہ ہمیشہ ہور و ہمراہ ببیت و سرپدی بدیت مارا تاریخ و راجدپتر بلوچ بارہ۔ باز منتوار شمئی۔ ہاں، اش ات کہ شما اشکت در مورد کلات، کلات حکومتاں کہ چہ میر کمبر و میرواڑی ءَ شروع بیت تا یہت و رسیت بہ خان یار احمد خان، 230 سال بلوچ و براہوئی یا براہوئی و خانات کلات و احمد زئیاں چہ اودا حکومت کتا۔ ما ہاں، اے بارہ ءَ گفتگو بیتین و پدا ہم احمد خانی بارہ ءَ نو ہنی ما گوں وتی سیمی مہمانا واجہ عبدالقادر ءَ، پروفیسر عبدالقادر ءَ ہم، بلے وصل کن واجہ اگر گوں ما ہوریں، پروفیسر عبدالقادر رند بلوچ، واجہ ءَ ما کمکی بارہ ءَ جست کنیں۔ واجہ السلام علیکم، وش آتک وتی برنامہ ءَ واجہ۔ واجہ چی حال ہے؟ ٹھیک ہے۔ مہربانی، اللہ فضل انت۔ ما باز واجہ منتواریں شمئی کہ شما گوں مئی مراگش و پروگرام ءَ بہر زرت و ہور بیتیت۔ پیسرا گوں ما گون اتنت مئی دو مہمان کہ آیانا ما ہنچو کلات خانات بارہ ءَ کمکی گفتگو بیتین، اشی ات کہ کمکی دیرتر تئی نیمگا آتکین۔ ما رستین تا میر عبداللہ زمانگا، ہما پیم کہ مئے اشکنوکان زاننت و شما ہم زانیت کہ مہراب خان ءَ دو چک ہست ات و کسانین اتاں و نہ لوٹیتی کہ یہ کسانین چکانا حکومت بدن۔ گڑا حکومت داتی و سوگو و سفارشی کو کہ سمندر خان ءَ برسیت۔ سمندر خان ءَ وتی دور جت و آ نیکیں مردی ات و ای چکانی سنبالینتنت و رودینتنت ہم وتی کر گوراں کہ اشی ات کہ آئیا ہم رند چہ وت گڑا مہراب خانی چکانی حکومت دات کہ آ واجہ دو چک ہست ات، یکی میر احمد خان دوم ات و دومی میر عبداللہ ات۔ نو ما و مئی اشکنوکاں گوش دارین تئی گفتارانا ہمے بارہ ءَ کہ میر مہراب خانی چکاں و حکومت چطور رسید بہ میر عبداللہ ءَ و آئی حکومت بارہ تو کمکے مارا سرپدی بدے واجہ، مہربانی کن۔ جی، مہربانی واجہ شمئے۔ میر مہراب خان تو کلوڑا ٹائم ءَ کسے شہید بیتا۔ 1697 ءَ۔ گڑا وہی میرا وقت آ سے روچ ٹپی ات۔ آئی ءَ وتی سرداران اور وزیر اور لوٹائینتا، گوشتہ کہ منی چک کسان انت، شما کسے منی اتاق فرمان، واجہ توار پدا بگیر۔ واجہ توار صاف نہ انت۔ واجہ عبدالقادر صاحب، شمی توار صاف نہ انت، بندیتی و تلو گوانکو پدا گری۔ ہما پیم کہ واجہ ہم اشارہ کت کہ میر مہراب خان ءَ دو چک ہست ات، رند چہ آئی ءَ سمندر خان حکومت بوت، سمندر خان ءَ وتی دور حکومت جت، 1697 ءَ، 697 ءَ ہم میر احمد خان کلوڑانی جنگا شت و شرکت کت، و 1714 ءَ میر سمندر خان کہ فوت بوت، گڑا میر احمد خانی دومی، ہاں، وتی جانشین کت۔ نو اگر واجہ عبدالقادر صاحب گو ما گونے، واجہ پدا گو مئی کوٹیا ہور کنے۔ بلے واجہ۔ واجہ السلام علیکم۔ مہربانی واجہ، تو پدا گو ما ہورے۔ بلے شما گوشگ تے واجہ، بعد ہنچو خلاصہ بکنے، گوشگا مارا 7 منٹ گیشتر نیستے۔ جی۔ ہاں۔ میر مہراب خان شہید بیگا بعد کسے ایشی وصیت کتا کہ منی برازات سمندر خان کی آ کہ کمبر ءِ چکیں، آئی ءَ حکومت ءَ بدے۔ گڑا کسے میر سمندر خان انتہائی دلیر، سخی اور بہادریں مردمے ات۔ ہاں، ہاں، آئی ءَ 1697 ءَ آ کسے کلات ءِ حاکم بیتا، آ کسے خان کلات۔ بلے۔ گڑا میر سمندر خان کسے وتی زمانگ ءَ انتہائی بہادریں مردمے ات۔ 1697 ءَ کہ اے خان ات، کلوڑاں کسے ملک باروزے ءَ کسے جنک ءِ رشتہ لوٹتہ، آہاں انکار کتا۔ بلے۔ پدا آ کسے ملک باروزے ملتان ءَ شتہ، اودا شیخ معز الدین کہ اورنگزیب ءِ طرف ءَ ملتان ءِ گورنر ات، ہمائی ءَ گوں وتی مسئلہ ءَ پیش کت۔ پدا ہما کلوڑا کسے اتکگ انت اور کلات ءِ علاقہ اتکگ انت۔ ہاں۔ تو پدا ایشان کسے معز الدین لکھتا کہ سمندر خان تو ایشان گرفتار کن، ایشان کسے پدا کسے مئے حوالہ کن۔ خان سمندر خان ءَ کسے یک دیگر جنگے ہم کتا کہ ایران ءِ بادشاہ سے عاطف بیگ، آئی ءَ کسے حملہ کتا، میر سمندر خان 30,000 بلوچاں گوں آئی ءَ گوں جنگ کتا۔ ہاں، واجہ شما ہنچوش بیایت، احمد خان دوما و دگہ من حیالا 5 دقیقہ چیزے ہست، عبداللہ قہار بارے کم کہ گپ بکنی۔ جی، احمد ہاں، کہ میر عبداللہ رند چہ ایشی کہ آئی برات مریض بیت و پدا کشتی یا کشگ بیت، نی چو جاہ آت کہ عبداللہ ڈرتریں مردمی ات و عبداللہ حکومتا گپت، براتا دگہ جاہی حکمرانی حکومت داتگ ات دگہ ملکیا، گڑا کوٹہ یا ہما ملکاں شالکوٹ تہا، نی ہمودا یہ واجہ، یہ برات مزن بیت و عبداللہ و پدا آتک و حکومتی گپت و تو کم کہ ہمیں حکومت بارے بگوش کہ عبداللہ کئے بیتا؟ میر سمندر خان کسے 1714 کسے وفات کتا۔ ہاں۔ و ایشی بعد کسے ہمے قبائلی سرداران متفق ات اور پدا میر احمد خان ءَ خان مقرر کتا۔ بلے۔ میر احمد خان کمے کمزور طبیعت مردمے ات۔ ہاں۔ آرام طلب ات اور پدا میر عبداللہ خان اچ کمے آئی خوف وارتگ۔ بلے۔ ہمے عبداللہ خان آئی خلاف کسے بغاوت کت۔ ہاں۔ عبداللہ خان کسے آئی زوراور مردمے ات۔ ہاں، 1716 کشگ بیت، میر احمد خان دوم کشگ بیت، عبداللہ خان آتک پدا۔ جی ہو۔ ہاں، نی عبداللہ خان بارے ءَ بگوش۔ میر عبداللہ خان ءَ پدا کسے ساروان سردار وتی دستا گپتگ انت۔ ہاں۔ اے منا مدد کننت و من مضبوط بیاں۔ تو آئی ءَ کسے میر فیروز خان رئیسانی ءَ وتی دستا کتگ اور وتی حمایتی جوڑ کتگ۔ بلے۔ میر فیروز خان، میر عبداللہ خان ءِ دستی کی بوت، پدا ایشی ءَ کسے وتی حکمرانی مضبوط کتگ اور میر احمد خان ءَ یک سائیڈ ءَ کتگ، میر احمد خان۔ اور میر عبداللہ خان ءَ چند سال حکومت کتا؟ میر عبداللہ خان کسے پدا کسے 1617 سی میر دوم مارا کسے کشگ بیتا سر۔ ہاں۔ 1716 ما۔ اور آئی ءَ کسے زبردستی تخت ءَ قبضہ کتا۔ آئی یک وزیر ایسے دا خود صالح محمد۔ آئی ءَ میر عبداللہ خان ءِ حکومت ءَ تسلیم کتا اور آئی ءَ گوں اور کتا۔ ہاں، شما وتی ہبران کم، ہبران گونڈ بگرے کہ وقت ہلاس ہے۔ میر احمد خان ءَ تقریباً 2 سال حکومت کت، آئی ءَ عبداللہ خان ءَ آئی ءِ خلاف بغاوت کت، آئی ءَ کشت۔ تو عبداللہ خان باز شاعریں مردمے، آئی ءِ مشہور شعرے ہستیں کہ کوہنگ ءِ کوہیں کلات، کسی پت ءِ میراث نہ انت، ما پہ سگراں گپتگ انت۔ بلے۔ گوشتے کہ ما سگراں گپتگ انت۔ بلے۔ بلوچانی تخت ایں، اے کسی پت ءِ میراث ایں، کوہنگ ءِ کلات، کلات ءِ گورے کوہ ءِ نام ایں، کوہنگ۔ بلے۔ جی۔ ہاں، پدا میر عبداللہ خان ءَ کسے ڈیرہ جات علاقہ ءِ چکا ہمراہ بی، پرند و گانڈہ آئی ءَ گوشن۔ ہما علاقہ ءَ کسے کچی ءَ ما لوٹمار کنگ اتن، آہان امن کلی ءَ ما اتن۔ عبداللہ خان تقریباً یک مہینہ ڈیرہ غازی خان ءِ علاقہ ءَ نشتہ۔ ہاں، انشاءاللہ گڑا پدا ما ترے وقت ءَ گرین دیمی پروگرامانی تہا۔ باز مہربانی واجہ عبدالقادر صاحب کہ تو گوما چہ ادا گون تے، گوئی مئی پروگرام ہمدا آسر بیت و شما تمامی گندوکانا ما اللہ میار کنیں۔